رئيس الجمهورية يتسلم التقرير النهائي للجنة التحقيق حول ملابسات تحويل مبلغ 7 مليون جنيه الشهيرة. رئيس البرلمان يدعو رؤساء الأقسام إلى ضرورة مراعاة الانضباط والفاعلية أثناء العمل. ووزير المالية يبحث مع مبعوث الأمم المتحدة دعم جنوب السودان في المجالات الاقتصادية والاجتماعية. مشاهدينا في كل مكان، أهلا بكم إلى هذه النشرة الإخبارية من تلفزيون جنوب السودان في جوبا، توافيكم بها سارة تشويلكير. فرغت اللجنة التي كونها الفريق أول سلفاكير ماياردي رئيس الجمهورية للتحقيق في ملابسات تحويل مبلغ 7,959,400 دولار أمريكي لحساب شركة دافي، فرغت من تحقيقاتها وأعدت تقريرها النهائي. وأوضح مولانا جون غاتويجلول رئيس اللجنة أن اللجنة قامت بالتحقيق مع كل من دينغا لوركوال وزير شؤون مجلس الوزراء السابق، وكوستي ماني بينغاي وزير المالية والتخطيط الاقتصادي السابق، ونائبه دكتور ماريالا وويول. We, as the investigation committee, we was investigating into an procedural transfer of US dollars 7,959,400 US dollars to Kenya from our treasury, are here to tell the public that we have finished our work. This press release is actually intended to inform the people who thought that we have overshot our time, that in fact we didn't overshoot our time. We have even 7 days more to go, because they were supposed to count also the days which are non-working days. Here, first of all, we would say we thank the South Sudan Television, and here I will have to read this press release. In accordance with the powers conferred upon him by Section 5(1) of the Investigation Committee Act 2006, His Excellency General Salva Kiir Mayardit issued Presidential Order Number 13, 2013, on the 18th of June 2013, constituting an investigation committee to investigate into the unprocedural transfer of the USD 7,959,400 to Dafi Investment Group Limited. This amount, which is the equivalent of 23,578,131, was unprocedurally transferred from the Treasury of South Sudan on the 9th of February, account number 2027165655853 at Barclays Bank in Nairobi, Kenya. The amount was said to be the price of 62 fire-resistant safes, which were not even received by then. They were said to have been ordered by the above-mentioned company, which is owned by one Gaddafi Authority. The request for the purchase of such safes was by Honorable Deng Alorkol, who was by then the Minister of Cabinet Affairs. By the Minister of Finance and Economic Planning, and thus came the involvement of the Minister of Finance, Honorable Kosti Manibe Ngai, and his Deputy Minister, Dr. Mariala Wou Yol. The senior officials of the Minister of Finance also got involved in the process. The investigation committee did its work and made its finding and recommendations and presented the report to His Excellency today on the 4th of this month of September 20,
13. This is actually in accordance with Section 25 of the Investigation Committees Act 2006. This committee, which is composed of five very senior and experienced personnel, is here to tell the public that it has accomplished its duty, which is in fact the fact finding and recommendations. Some members of the public who may not even know what an investigation committee is supposed to be doing have been writing in the internet that the committee must imprison those who were being investigated. This is unfortunately being said out of ignorance. They must be told that an investigation committee does not turn itself into a trial court. We are not a court or a tribunal of any kind. Investigation committee or investigation committees all over the world do not sentence to imprisonment those being investigated. A committee is composed to make fact finding and then to make its recommendations. It may say that a prima facie case of criminal or administrative nature has been established. We have no more rules. The report is usually not presented to the public, but to him who formed the committee. President. That is the president in this case. This is actually in accordance with Section 25, subsection 1 of the Investigation Committees Act 2006. That is 2006. Another unjustified claim by some media and personalities was that we have overshot the days given for the investigation to come to an end. Our response to this is that the committee was formed on the 18th of June 2013 to accomplish its work within 60 working days. Until Wednesday the 4th, today, and as we are talking now, we have worked for 53 days. Those who were assuming that we have overshot did not mind counting 24 non-working days as from the 18th of June 2013 up to the 4th of September. What is very important here is that there are some people who claim that they want to see an investigation committee imprisoning the people they are supposed to be investigating. This is a work of the court. It is not work of the committees. Committees are usually formed in order to find what happened and inform the body that constituted it accordingly. And thereafter, it is the work of that body to either take the people to the court or to deal with them administratively. This is what we would want to tell the public. زار الفريق ويلس الفاكير مايارديت رئيس الجمهورية أمس العاصمة السودانية الخرطوم تلبية لدعوة قدمها لسيادته الرئيس السوداني عمر البشير لبحث مسار العلاقات بين البلدين والقضايا العالقة بينهما في اتفاقية السلام الشامل، بالإضافة إلى بحث السبل الكفيلة بتنفيذ اتفاقيات التعاون الموقعة بين جوبا والخرطوم. المزيد في سياق هذا التقرير. اختتم الفريق ويلس الفاكير مايارديت رئيس الجمهورية والوفد المرافق له زيارة للعاصمة السودانية الخرطوم استغرقت يوما واحدا بدعوة من الرئيس السوداني عمر البشير. وقد أجرى الجانبان مباحثات رسمية مشتركة بقاعة الصداقة بالخرطوم، حيث رأس جانب جمهورية جنوب السودان الفريق ويلس الفاكير مايارديت، فيما رأس جانب السودان المشير عمر البشير، وذلك بحضور أعضاء الجانبين.
وتركزت المباحثات حول القضايا العالقة أبرزها قضية أبيي وتصدير نفط جنوب السودان عبر السودان والحدود والمنطقة العازلة والتجارة الحدودية والترتيبات الأمنية والتعاون الاقتصادي المشترك. كما عقد الرئيسان سالفا كير والبشير جلسة مغلقة لبحث القضايا التي تهم البلدين والعمل على تجاوز كافة القضايا العالقة بينهما في اتفاقية السلام الشامل وإنفاذ اتفاقية التعاون المشترك. وأكد الفريق أول سالفا كير ماياردييت رئيس الجمهورية التزام جنوب السودان بتنفيذ اتفاقيات التعاون بين السودان ودولة الجنوب والتي وقعت بأديس أبابا خلال الفترة الماضية، وقال لدينا كل الآليات لإنزال هذه المصفوفة لأرض الواقع. ودعا سالفا كير إلى الاستفادة من فريق الخبراء الأفارقة الذين يختارهم الاتحاد الإفريقي لترسيم الحدود والخط الصفري بين البلدين، وقال إن هذا الأمر يتطلب جهودا مكثفة لتنوير المواطنين حول أهمية تنفيذ الخط الصفري وترسيم الحدود. وكان الفريق أول سالفا كير ماياردييت رئيس الجمهورية قد وصل الخرطوم صباح اليوم على رأس وفد رفيع المستوى في زيارة رسمية، وكان في استقباله بمطار الخرطوم المشير عمر حسن أحمد البشير رئيس جمهورية السودان وعدد من الوزراء والمسؤولين وأعضاء السلك الدبلوماسي المعتمدين في الخرطوم. وكان الجانبان وأكد الجانبان في البيان المشترك في ختام زيارة الفريق أول سالفا كير للخرطوم على أهمية الاستمرار في الحوار البناء والفاعل لحل ما تبقى من قضايا وتشمل أيضا قضية أبيي والحدود. وعبر الجانبان في البيان عن الأمل في أن تمثل مخرجات الزيارة دفعة قوية للعلاقات بين البلدين. And the agreements that we have signed will pave the way in front of us. We will not want to go backwards so that tomorrow we find ourselves being brought together by foreign bodies. And so we would like to reaffirm our commitment to this. And we are very grateful that we have spent these fruitful days. لأن هذه الزيارة وضعت علامة فارقة في العلاقات بين البلدين، حيث تمكنا واتفقنا والحمد لله على إزالة كل العقبات التي تواجه العلاقة بين البلدين، وذلك بالالتزام الكامل بتطبيق اتفاقيات التعاون بصورة منسقة ومتكاملة، ويسمى إن شاء الله الانطلاق بعلاقة هذه البلدين إلى آفاق أحمر. وقطعا كثير من الناس يتحدثوا عن ماذا يحصل لبترول جنوب السودان. نحن نؤكد أن هذه الاتفاقيات تتضمن أيضا انسياب بترول جنوب السودان عبر السودان والمنشآت السودانية وإلى بناء تصدير وإلى خارج السودان. فنحن يعني مرة ثانية نشكر الأخ سلفا ونؤكد التزام الدام وأن تطوير هذه العلاقات إن شاء الله. وعربا عن امتنانهما لدعم وتشجيع المجتمع الدولي والإقليمي لجهود تطبيق العلاقات بينهما. لتلفزيون جنوب السودان، يوسف مايكل.
وجه السيد مناسي ماغوغرونديا رئيس المجلس التشريعي القومي وجه رؤساء الأقسام بالمجلس القومي بمراعاة الفعالية والانضباط في أوقات العمل وعدم تأجيل عمل اليوم من الغد. جاء ذلك في كلمته في الاجتماع التعريفي للقيادة الجديدة مع رؤساء الأقسام بالمجلس. ودعا السيد مناسي إلى ضرورة الاهتمام بالعامل حتى يتثنى له فرصة تجويد العمل بالترقية والمكافأة. هذا وأوضح السيد ماك نيبوج نائب رئيس المجلس أن موظف البرلمان هو العمود الفقري لتسيير العمل، داعيا إلى ضرورة نبذ القابلية وسط العاملين. من جانبها شددت السيدة جاسمين صامويل إلى تضافر الجهود وتكاتف الجهود وتوحيد الصف والتعاون مع القيادة الجديدة لإحداث تغيير لتجويد العمل بالبرلمان. هذا وقدم السيد أميدو مارسيلينو الأمين العام بالإنابة للمجلس التشريعي قدم التهاني نيابة عن الموظفين للقيادة الجديدة لنيلهم ثقة أعضاء المجلس لانتخابهم في مناصبهم الجديدة. التقى الدكتور مارتن إليا لومورو وزير شؤون مجلس الوزراء بمكتبه اليوم بوفد قيادات الفوجلو برئاسة السيدة حدا مايكل ليلى محافظ مقاطعة لانيا. وأوضحت السيدة ليلى في تصريحات لها أن الوفد قدم للسيد الوزير التحاني بمناسبة تعيينه في هذا المنصب إلى جانب تقديم الشكر والتقدير للسيد رئيس الجمهورية للثقة التي أولاها للدكتور مارتن إليا، مؤكدة وقوف أبناء القبيلة خلف الرئيس وحكومته. First of all, to congratulate our son, Dr. Martin Elia Lomura, for having been appointed as a minister for the cabinet affairs. Our gratitude and thanks goes to His Excellency Salva Kiir Mayardit for having a trust in one of our sons, whom is Martin Elia Lomura, to be his minister for cabinet affairs. وفي سياق آخر، التقى الدكتور مارتن إليا لومورو بوفد حزب المنبر الديمقراطي لجنوب السودان. وفي تصريحات لها عقب اللقاء أوضحت السيدة أيان لوكانغور رئيس الوفد أن حزبها يثمن القرار الحكيم من السيد رئيس الجمهورية بتعيين رئيس الحزب وزيرا لشؤون مجلس الوزراء، مضيفة أن الحزب يدعم أيضا قرار تعيين السيد جيمس وان إيغا نائبا للرئيس، مؤكدة التزام الحزب بالعمل سويا مع الحكومة. For appointed our chairman of the South Sudan Democratic Forum as the Minister of Cabinet Affairs. In our history, as the people of South Sudan need it. So we come to appreciate and congratulate His Excellency for the historical appointment of his. إلى ذلك، التقى وزير شؤون مجلس الوزراء نحار اليوم بالدكتور فرانسيس دينغ ماجوكا سفير جنوب السودان بالأمم المتحدة. وأوضح السيد السفير أن الزيارة تأتي في إطار تبادل الآراء والخبرات حول القضايا التي تهم الوطن إلى جانب السياسة الخارجية للدولة وعلاقتها بالأمم المتحدة، مضيفا أن الزيارة ستشمل إجراءات قنوات اتصال مع القيادات داخل الوطن ورؤيتهم حول المتغيرات بالبلاد. Contacts, particularly with the leadership in view of the recent changes. It has always been my philosophy and my approach to diplomacy that foreign policy is an extension of domestic policy. And it's a matter of getting oneself well informed about developments on the domestic front to be able to speak with credibility and authenticity about what is happening. أواصل قراءة الأخبار من تلفزيون جنوب السودان في جوبا. عقدت اللجنة الاقتصادية بالبرلمان القومي نحار اليوم اجتماعا ناقشت فيه المقترح المقدم من قبل وزارة المالية حول القرض الخاص لإكمال بناء صالة مطار جوبا الدولي.
وأوضح السيد أغريتيسا صابوني وزير المالية والتجارة والاستثمار والتخطيط الاقتصادي أن المقترح اشتمل على المعلومات التي توضح الفجوات الموجودة فيه، مضيفا أن ذلك يتطلب مجهودات من قبل وزارة المواصلات والطرق والجسور. بحث السيد أغريتيسا صابوني وزير المالية والتجارة والاستثمار والتخطيط الاقتصادي بمكتبه اليوم مع السيدة هيلدا جونسون المبعوث الخاص للأمين العام للأمم المتحدة بجنوب السودان. بحث دعم المنظمة الدولية لجنوب السودان في المجالات الاقتصادية والاجتماعية وأوجه التعاون بين الجانبين. وأوضح السيد الوزير في تصريح له أن الاجتماع ناقش جملة من القضايا الملحة. Including the UN support to the process, the ongoing process for concluding an agreement between the donors and the Republic of South Sudan. We popularly refer to as the compact. We reviewed its progress, it's coming up very well. And for the purpose of your viewers, the compact is actually centered around the issue of the New Deal, the process, the program developed between the group of fragile countries referred to as G7 plus 18 countries around the globe who experience instability in their countries, translating into fragility and preventing them from attaining the Millennium Development Goals. So these are addressed through the New Deal, and we are in the process of incorporating the New Deal to the compact. These are some of the issues we reviewed. من جانبها أوضحت السيدة هيلدا جونسون مبعوث الأمين العام للأمم المتحدة بجنوب السودان أن اللقاء تطرق إلى الموضوعات ذات الاهتمام المشترك بين المنظمة الدولية وجنوب السودان. The Minister of Finance and Economic Cooperation, Agritisa Sabuni, and not least congratulate him on his new appointment. We have covered a whole range of issues on how we, from the international community side, can support the Minister and the efforts South Sudan are making in a number of areas. We have discussed the New Deal and the compact that South Sudan now is working on, to develop a framework for cooperation and mobilizing resources in relation to the international community. And we've covered a range of issues of budget, revenue management in relation to oil, and other pending issues where the minister is taking the challenges head on, and we're looking very much forward to working with him and helping him and the government succeed. بحثت الدكتورة نادية أروبا وزير الشباب والرياضة بمكتبها اليوم مع وفد الاتحاد العام لكرة القدم المشكلات والصعوبات التي تواجه الاتحاد. وأوضحت السيدة الوزيرة في تصريح لها أن الاجتماع ناقش كذلك القضايا التي تحوم الاتحادات والأندية الولائية، مضيفة أن من أهم هذه التحديات عدم توفر الملاعب بجانب عدم وجود الميزانية المخصصة للاتحاد، داعية إلى ضرورة إيجاد فرص قانون يحكم كافة الاتحادات. مع الليلة كان اجتماع مثمر جدا، ونحن قدرنا إنه نناقش المشاكل له، ما فيه فيه مشاكل إنه نحن نقدر كوزارة نساعد الاتحادات كيف عشان يشارك عالميا، فمن المشاكل برضه إنه الاتحاد ما عنده إمكانيات عشان يمول الأندية بتاعته عشان يقدر يمشي قدام. فمن المشاكل الثانيه برضه المشاكل بتاع الميادين بتاع الالعاب، المفروض الانديه بتاعنا يكون عندهم ميادين في كل الولايات، فالمشاكل ده برضه مشاكل تواجه الاتحادات، لانه كل الولايات عندهم في السيرفي بتاع المفروض يكون في ميادين، وفي ميادين اصلا تم استغلاله لاغراض ثانيه،
فده من المشاكل اللي كان بيواجه الاتحاد عام بتاعنا. فنحن اتفقنا انه المشاكل ده كله نحن نقدر نوديه قدام المستوى بتاع حكومه، اذا كان مستوى ولايه عشان نقدر نتكلم مع حكومات ولايه عشان هم يقدروا تفاسيلتيت فواس انه عشان كيف نقدر نساعد الناس. الحاجه الثانيه برضو في حاجات بتحتاج انه نحن نقوم نعملها على مستوى قومي، مثلا في كونسل اوف مينسترز عشان يقدر نقدر نساعد الاتحاد عشان يقدر يقدم انشطه بتاعه بصوره دوله دائما. من ناحية أخرى، وصف السيد شابور جوج رئيس الاتحاد العام لكرة القدم الاجتماعي بالناجح والمثمر، مبينا أن الاتحاد طرح كافة القضايا التي تعاني منه. أيضا الدوريات في جنوب السودان وكل الاتحادات المحلية ودعم الاتحاد العام، دعم معنوي ودعم مادي في المستقبل القريب. ناشدت السيدة أود دينغ أتشويل وزير النوع والطفل والرعاية الاجتماعية، ناشدت العاملين بإدارة الشؤون الإنسانية وإدارة الكوارث بمواجهة التحديات التي تجابح البلاد والمتمثلة في السيول والفيضانات التي اجتاحت بعض الولايات. جاء ذلك لدى زيارتها اليوم إدارة الشؤون الإنسانية وإدارة الكوارث التي تم ضمها لوزارة الرعاية الاجتماعية مؤخراً. ودعت السيدة الوزيرة الموظفين للعمل بروح الفريق الواحد والتعاون والتنسيق لإنجاح المهام الموكلة إليهم. And I want to agree with all of you, because you have expressed that our interest, it is this nation, and how best we can give our services. نفى السيد كورنيليو كاريو محافظ البنك المركزي نفى الشائعات التي تراوج حول وجود عملات محلية مزيفة. جاء ذلك في تصريحات له للأجهزة الإعلامية، مضيفا أن هنالك أجهزة رقابية تقوم بعملها في هذا الخصوص ولم يتم ضبط أو تسجيل أي حالة تزييف منذ العام 2000. وأبان أنه أجرى سلسلة من اللقاءات مع مديري البنوك التجارية حول رسوم التسجيل للعمل بالبلاد، مبيناً أن الرسوم المخصصة لتسجيل البنك المحلي يبلغ 15 مليون دولار، بينما تبلغ رسوم تسجيل البنوك الأجنبية حوالي 30 مليون دولار. لازلت أولي قراءة الأخبار من تلفزيون جنوب السودان في جوبا. التقى العقيد جوزيف بنغاسي باكاسورو حاكم ولاية غرب الاستوائية بمكتبه أمس. التقى السيد ماكس سيمان مدير برنامج مبادرة تحقيق الاستقرار وتخفيف الصراع بجمهورية جنوب السودان، وبحث اللقاء الأوضاع العامة بالولاية، حيث استمع السيد الحاكم إلى تقرير عن عمل المنظمة مشيدا بدورها الفعال في البلاد. وفي تصريحات صحفية وصف السيد ماك اللقاء بالناجح، مشيرا إلى أن منظمته تعمل في جميع ولايات البلاد، مؤكدا أنه سيعمل مع حكومة الولاية من أجل إنفاذ أهداف المنظمة والمتمثلة في تحقيق الاستقرار. And where he thinks that we can make some changes and where we can make some improvements to the program. We had a very frank and open discussion about the things he likes about the program and where he wants to see us do more work. We talked about where he feels that the capacity needs to be built in the state and what other things that we can do. We've been working very closely with the Ministry of Local Government in Yambio, and I think my next stop will probably go to be to meet the minister. We've been working at the county level in a number of the different counties. نظمت وزارة الزراعة والغابات والثروة الحيوانية اليوم ورشة عمل بالتعاون مع منظمة تطوير الزراعة لدول وسط وجنوب إفريقيا.
ولدى مخاطبته المناسبة أوضح السيد واني جيمس ممثل منظمة الأمم المتحدة للزراعة والأغذية أن الورشة تهدف إلى مناقشة التحديات والمشاكل التي تواجه الأنشطة الزراعية وسبل زيادة الإنتاج، مضيفا أن جنوب السودان ينقصه المعدات الزراعية الحديثة بالإضافة إلى البذور المحسنة لرفع الإنتاجية. دشنت شركة ملكان للزراعة والتجارة المحدودة صباح اليوم مشروع الآليات الزراعية، هذا وأوضح الدكتور أرنيد بيساليو مدير الزراعة الآلية بوزارة الزراعة والغابات الاتحادي أن سياسات الوزارة تهدف للتعاون مع المستثمرين والشركات العاملة في مجال الزراعة من أجل تطوير المجال الزراعي بالبلاد، داعيا الجهات العاملة في الزراعة بالمساهمة في تطوير المجال. Identify which machinery is quite suitable for our soils here and our environment, and then we communicate the relation to the investors to import proper machinery. And what the company has now done by importing this massive previous specification, we identified this tractor as one of the most robust and durable tractor, and it's good. It has been tested in the old Sudan and even in South Sudan. So that's why we're actually recommending that any investor who wants to implement, who wants to import agricultural machinery should have to come through the Minister of Agriculture to import durable and reliable machinery. So as the Minister of Agriculture, we're actually very much proud by the work that the company is doing, and we hope that our cooperation will continue to help the development of agricultural sector in the Republic of South Sudan. إلى ذلك أكد السيد جورج أموم أوكيج المدير العام لشركة ملكة للزراعة والتجارة أن الهدف الرئيسي للشركة تطوير الزراعة بالبلاد، مشيرا إلى أن هذه الآليات ستعمل على نجاح الموسم الزراعي. شغلنا في الزراعة نحن بنجيب التراكترات والمعدات الزراعية كله، وفي نفس الوقت برضو مزارعين. نحن جبنا أول فوج من التراكترات المطلوبة إن أهلنا هنا في جنوب السودان، والتراكتر المعروف والمقبول والمحبوب لدى المزارعين اللي هو مازي فرغسون 290. نحن كمزارعين نحن بنقوله بابور مسكين، فنحن وفي طريقنا لتطور بتاع الزراعة في بلدنا حبينا إنه فعلا نحن نجيب تراكترات مازي فرغسون 290 على أساس أنه فعلا نطور الزراعة في بلدنا. هدفنا وهمنا الأول والأخير هو تطور الزراعة في جنوب السودان، لأن جنوب السودان بلد بتاع الزراعة، لأن ما نحتاج لأي حاجة. وفي ذات السياق أبان السيد وال مكوي نيانغ مدير البنك الزراعي أن البنك سيتعاون مع الشركات المختلفة لتوزيع الآليات لكافة المزارعين. والسودان، ونحن حقيقة نحن كنا دارين 1000 تكتر للمعينة دي، 100 تكتر لكل ولاية، و10 لكل الكاونتي، لكل المقاطعة يكون 10 تكترات. ودي طبعا انتوا عارفين مسألة مشكلة لنا في الجنوب السودان، دارين نضع الأكل بالتربيزة، وما الأكل بالتربيزة دي ما بيجي إلا عن طريق أهلها.